ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين۔ اے آدم، بنندت تو و تئی جنین بہشتا، نی بورت چہ ہر کجا کہ بلوٹت و نزیکا مروت اے درچکئے، گڑا بیت شما چہ ظلم کنوکاں۔ اے کجام درچکا؟ اے بابتا قرآن و حدیث خاموش انت، پمشا اے وڑیں جاگہاں خاموش بیگ جوانتریں، شتریں۔ اے حکم ءِ مقصد آیانی چکاسگ ات، امتحان گرگ ات۔ فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين، إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين۔ گڑا رد داتنت آ دوئیں شیطانا تاکہ پدر بکنت، ظاہر بکنت پہ آ ہردکاں ہمئیا کہ ستر کنگ بتگ چہ آ ہردکاں، چہ آنی شرمگاہاں۔ و گوشتی کہ شمارا نداشتگ شمئے پروردگارا چہ اے درچکا، بلے پہ ہمے ہبرا کہ شما دوئیں ببیت دو فرشتگ، یا ببیت چہ پہ بنییں جہمننداں۔ بزاں شیطان ءِ لوٹ چہ آیانی رپینگ ءَ رد دیگ ءَ ہمش ات کہ آدم و حوایا چہ اے بہشت ءِ پوشاک ءَ زبہر بکنت، بہشت ءِ گداں محرومش بکنت و تاکہ آ شرمندہ ببنت۔ سوء جمع صیغہ ایں، آئی واحد سوءہ کیت۔ شرمگاہ ءَ سوءہ پمیشا گوشگ بیت کہ آئی ءِ ڈن ءَ کنگ عیب ایں و بدیں چیزے۔ وقاسمهما إني لكما لمن الناصحين۔ و سوگند وارت گوں آ دوئیناں کہ الما من شمئے خیرخواہاں۔ شیطان ءَ آدم و حوا علیہم السلام ءِ دیما وتا آیانی خیرخواہ ظاہر کت و دروگ بست کہ اللہ شمارا پہ بن بہشتا دارگ نہ لوٹی، پمیشا آئی ءَ شمارا چہ اے درچک ءِ ورگا منع کتگ و ہر کس کہ اشیا بوارت، آ ملائکتے جوڑ بی و دائم بہشتا پشت کپی، پمیشا شما اشیا بورت۔ گڑا آدم و حوا چہ وتی سادگیا آئی ءِ ہبر ءِ تہا اتکنت کہ آئی ءَ اللہ ءِ سوگند وارتگ ات و اللہ ءِ نام گروکیں مردم اللہ ءِ نام ءَ زیت رد کپنت۔ فدلاهما بغرور فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين۔ نی جہلے دور داتنت پہ کلاگ و ریپینگ، پدا وہدے کہ چشت آ دوئیناں آ درچک، درا بتنت پہ آیاں آیانی شرمگاہ و کتش تاک آدگہ تاک ءِ سرا پہ وتی ستر چیر دیگا چہ بہشت ءِ تاکاں و توار پر داتنت آیانی پرورتگارا، زاناں من شمارا نداشتگ ات چہ اے درچکا و نگوشتگ ات شمارا کہ شیطان شمئے پدریں دژمن انت؟ قالا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ گوشتش کہ اے مئے پرورتگار، ما ظلم کت وتی جندانی سرا، و اگاں تو مارا مبخشے و مئے سرا رحم مکنے، گڑا ما الما بیں چہ تباہ بیوکاں۔ چہ آدم علیہ السلام ءِ و شیطان ءِ قصہ و سوجاں ہمے زانگ بیت کہ گناہ کنوکانی دو قسم انت۔ یکے ہما انت کہ گناہ کننت و وتی گناہ ءَ گناہے حساب نہ کناں، بلکہ آئی ءِ جائز کنگ ءِ واسطہ عقلی و قیاسی دلائل پیش کناں و وتا ہمائی سرا داراں، انچو کہ شیطان ءَ ہمے رہبند گچین کو۔ آئی سزا آئی ءَ ہمے رست کہ پہ بن چہ اللہ ءِ رحمتاں زبہر بیت۔ اے شیطان ءِ ٹولی انت۔ یک ٹولی ہما مردمانیگ انت کہ چہ آیانی دستا گناہ بی، بلے آ وتی گناہاں مارنت، محسوس کناں و گوں آئی مارگا، گوں احساسا اللہ ءِ دربارا پشومانی ظاہر کناں و توبہ و استغفار واناں و پہ آئی جائز کنگ واسطہ دلیل پٹ لوٹ نہ کناں۔ اے رہبند ہما انت کہ آدم و بی بی حوا ء گچین کو۔ اے نیکین و صالحیں بندیانی رہبند انت۔ تفسیر احسن البیان۔ قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين۔ اللہ ء گوشت کہ ایر بکپیت، شما یکدگرئے دشمن بئے و پہ شما ماں زمین ء تہا جہمنند ہست و زندگی سامان تاں یک وہدے ء۔ قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون۔ اللہ ء گوشت کہ ہمشی تہا شما زندگی کنیت و ہمشی تہا شما مرت و چہ ہمدا در کنگ بئے۔